جي ناظرين خبر شامل ڪنداسين ڪنڊيارو کان ڪنڊيارو بلدياتي کاتي جي ملازمن جو مطالبن جي مڃتا لاء پريس ڪلب کان اياز علي چنا، صدر حسنين جوکيو، ارباب علي مري ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي جيڪا مختلف رستن کان ٿيندي اسٽار چونڪ آڏو پهتي جتي احتجاج ڪندڙ بلدياتي کاتي جي ملازمن چيو ته سنڌ جي سمورن کاتن جون پگهارون ٽريزري ذريعي آن لائن اچن ٿيون جڏهن ته بلدياتي کاتي جي ملازمن جون پگهارون اڃا تائين ٽريزري ذريعي آن لائن ناهن ڪيون ويون. هنن چيو ته کاتي جي ملازمن جون پگهارون آن لائن ڪيون وڃن جڏهن ته کاتي جي ملازمن جون رهيل پگهارون جاريون ڪيون وڃن. هنن وڌيڪ چيو ته کاتي ۾ ٿيندڙ ڀرتين ۾ ملازمن جي اولاد کي اوليت ڏني وڃي جيڪڏهن جائز مسئلا حل نه ٿيا ته احتجاج جو دائرو وڌايو ويندو.